بسم الله الرحمن الرحيم. ابن خدای پر دلوان کار. ألف لام را تلك آيات الكتاب الحكيم. ألف لام را آخفتن الدور حرفت كركري الدسبيكا سورة بقرة هاتيه كرن. اوه آيات توي كتابا مكما ياكو خدبو بن يدخو مكمو أشكرا كري. أكان للناس عجبا أن أوحينا إلى رجل منهم أن أنذر الناس وبشر الذين آمنوا أن لهم قدم صدق عند ربهم. قال الكافرون إن هذا لساحر مبين. أرما كارك عجب بو البرمروفا كما وحي بقرآن بو ظلامك جوان هنارتي دا اوانش عذاب خود بترسينت ومزگینی بدتوان یتباوری بخوده و پیغمبری وی اینای کجبروی کار چاک یوان پیشکش کری خیرکا باش بوان هیا و جادم پیغمبر خود اصلاف لبن بوان اب وحیا خود هاتی وی او بوان خاندی کافرا گوت هندی محمد سیربنده و او تشت او پیهاتی سیربندیه که نحقیا و آشکرایا. إن ربكم الله الذي خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش يدبر الأمر ما من شفيع إلا من بعد إذنه ذلكم الله ربكم فاعبدوه أفلا تذكرون. هندي خدايا هوايا الله يعسمان عرض اد الشش روجا دا آفراندين پاشي اوي پرنگا كي هجاوي السر عرشي استواكر بلند بو او كار بنيت خوب ريفت بات كس برهنگاريا وينا كد ادوي تشتيدا يه او بكت والروجا قيامته مهدرچيك مهدر النكوينا كت اگر او دستیریا مهدر ندته و جاهیم پرستنا خدای خو اللهی بکن یک و افسال و خطه هین و اینش دلک خوری پرستن بوی بکن ارماهین وجه بخوش دلیل و آیتا نابینن. إليه مرجعكم جميعا وعد الله حقا إنه يبدأ الخلق ثم يعيده ليجزي الذين آمنوا وعملوا الصالحات بالقسط والذين كفروا لهم شراب من حميم وعذاب أليم بما كانوا يكفرون. زغرين هوا هميا بيك والروجا قيامت بونك خداي هوايا وفسوزا خداي راستا او يلدس بيكي افراندن كري و پشتی مرنه و دوبارت کتفا و جارکا دی و وکیا ایکیلت کتفا دا او اپ باشی جزایوی بدته یه باوری بخوده و پیغمبری وی اینایی و باشی کرین و اوید کافری بتوحید خوده و پیاما پیغمبری وی کری و خارنکاش آوکا زیده کلاندی بوان هیا او آو دمید برجت و ریویکا پرتت کت و جبر کافری و سرداچون آوان عذابکا ایش بوان هیا. هو الذي جعل الشمس ضياء والقمر نورا وقدره منازل لتعلموا عدد السنين والحساب ما خلق الله ذلك إلا بالحق يفصل الآيات لقوم يعلمون. خدایا ای روز گش کری و هیو رهن کری و ریوچون هیو کری قویناغ و جا پروژه هجمارا روجت ایتا زانین
و به هیو هجمارا مهو صالا اد ایتا زانین خود روژ و هیو بو حکمتکا مزنیت آفراندین و اول سرشیان و زانین خود یا بیتو خیب نشانن او آیت و دلیل بوی ملتی اشکرات کد یه حکمت آفراندن بزاند. إن في اختلاف الليل والنهار وما خلق الله في السماوات والأرض لآيات لقوم يتقون. هندی ادهاتنا روج و شوادایا الدیف ایک و دوان تشتت عجب دا ید خوده اد عسمانا و عردی دا آفراندین آیت و دلیلت اشکرا بوی ملتی هنه يش عذاب نرازيبون خده بترصد. إن الذين لا يرجون لقاءنا ورضوا بالحياة الدنيا واطمأنوا بها والذين هم عن آياتنا غافلون. عندي أون يتدلخو نابنا ديدار مال آخرته بو حسابه اوی جزای اب دیف داد ایت چنکه او باوریه پرابونا پشتی مرنه ناینن و او پیش جینا آخرته و اب جینا دنیای رازی بون وان خوب جینا دنیای پشت گرم کر و اویتش آیتت ما ید کونی و شرعی اد بی آگه أولئك مأواهم النار بما كانوا يكسبون. اوان اجبروان گناه خلاتیت وان ات الدنیای دا ادکرن جهل زفرین وان الاخرت آگیر جهنمه. إن الذين آمنوا وعملوا الصالحات يهديهم ربهم بإيمانهم تجري من تحتهم الأنهار في جنات النعيم. هندی اون یتباوری بخوده و پیغمبری وی اینایی و کارت چاک کرین خود مزنترین خیر دیدت وان اجبر باوری وان و او دی بری وان دتا ریکا بحشته اد بحشتت خوشی دا ریبار اد بنوان دا اد چن. دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين. دعايوان أد بحشت دا تسبيحا أد بجن سبحانك اللهم يعني باكو بيروز بي خدايما وصلاة خده وملياكت توي بوان وصلاة وان بو ايكو دود بحشت دا سلامة يعني آشتيو تناهية ودعايوان يا ديما هي اف قوتنا وانا الحمد لله رب العالمين يعني شكر سپاسی بو خده بن چیکر و خدانه همی چیکریا. ولو يعجل الله للناس الشر استعجالهم بالخير لقضي إليهم أجلهم فنذر الذين لا يرجون لقاءنا في طغيانهم يعمهون. و اگر خوده لذت نفرینت مروفا دا بکت و که او لذه بوان ات دعایت خیره داد کت او همی داته چن و جام وان یتج عذاب ما نترسن و باوریه پرابونا پشتی مرنه نئینن اد سر دا چونا وان دا حیبتی و برزه ادهیلین. وإذا مس الإنسان الضر دعانا لجنبه أو قاعدا أو قائما فلما كشفنا عنه ضره مر كأن لم يدعنا إلى ضر مسه كذلك زين للمسرفين ما كانوا يعملون. و اگر نخوشی و تنگاویک گهشت مرووکی پیخمت راکرنا و نخوشیه
او لسرطانشت یان رینشتی یان اجپیاوه الدیف وی حال او تیدا دمنا خوشی دگهته ده هوارد خو گهین تما و جاگاوام او نخوشی اجسر وی راکر او ده بردوامیل سر ربازا خویا ایکیکت یا او بری و نخوشی السرد چو و او ده و نخوشی و تنگاویه اجبیرا خوبت یا او کفتیه و سوپاسیا خدای خو ناکت یا او نخوشی اجسر راکری و کچاوا البروی مرووی هاتیه خملاندن و او بردوامی السر کافری و هفرکی خو بکت پشتی خود نخوشی جسر راکری وصل بروان یت زیده درو السر ناو خود و پیغمبر توی کرین او کار او دکن اجگنه و شرکه یه هاتیه خملاندن. ولقد أهلكنا القرون من قبلكم لما ظلموا وجاءتهم رسلهم بالبينات وما كانوا ليؤمنوا كذلك نجزي القوم المجرمين. وبراستی او ملتت بری هوا گلی بوت پارسا پیغمبرت خود دروین در خستین مته برن دموان شرک کری و پیغمبرت وان بدلیل و نشانت آشکارا یتراستی وان آشکارات کن اجنک خود بوان هاتن بله وان ملتت مته برین باوری به پیغمبرت خو نه اینا و جاو هجایی تی برنه بون و هر وصا ام هر تاوان بارکش تخیبت خود درد کود جزاد دین. ثم جعلناكم خلائف في الأرض من بعدهم لننظر كيف تعملون. پاشی پشتی وان ملتت تیچوین مهین گلی مروفا العردی کرنا جگر دابر خوب بدینه کانهین ده چکن باشیه یان خرابیه و جادام الدیفکار هوا جزای هوا بدین. وَإِذَا تُتْلَى عَلَيْهِمْ آيَاتُنَا بَيِّنَاتٍ قَالَ الَّذِينَ لَا يَرْجُونَ لِقَاءَنَا ائْتِ بِقُرْآنٍ غَيْرِ هَذَا أَوْ بَدِّلْهُ قُلْ مَا يَكُونُ لِي أَنْ أُبَدِّلَهُ مِنْ تِلْقَاءِ نَفْسِي إن أتبع إلا ما يوحى إلي إني أخاف إن عصيت ربي عذاب يوم عظيم. واگر او آیت خود یتما آشکارا بوتا هنارتین ای پیغمبر بوان بوت پارست حساب نترسن و باوری پروژا رابون نئینن بین خواندن او دی بجن قرآن کادی اجبلی و بوما بینا یان جی و بگوهره تشت حلال حرام بکه و ی حرام حلال بکه و گفاب گوهره و او تشت دجی صنم و دلچونت ماجی راکه تو ای پیغمبر بجوان افچنده نبدست منه و همه از ادوی تشتی دا یا از فرمان پیل هوت کم دی چون اوید کم یا خود بومن اینای و فرمان پیل من کری از الترسم اگر من گهداری امر خود نکر عذاب روز کامزن و روز قیامت یا ابسر من دابت. قل لو شاء الله ما تلوته عليكم ولا أدراكم به فقد لبثت فيكم عمرا من قبله أفلا تعقلون. تو ای پیغمبر بجوان اگر خود ویا با من اف قرآن بو هوا ندخاند و خود او اب هوا ندازانین و جاهین بزانن او حقیج نک خوده چونکه هینت زانن از دمک دریجت ناف هوا دا بوم بری خود و اب وحی بو من بهنرت و بری از و بو هوا بخوینم اری و جماهین عقل خوب و هزر کرنه و تیگهشتنه اب کارنا اینن. فمن أظلم ممن افترى على الله كذبا أو كذب بآياته إنه لا يفلح المجرمون.
کسش وی زوردارتر نینه یه درویل سر ناو خوده بکت یان دروی ب آیت توی بکت هندی اون یت خوده و پیغمبر توی دروین در تخن او اب سر ناکون و مراد بدست خوفنا اینن ويعبدون من دون الله ما لا يضرهم ولا ينفعهم ويقولون هؤلاء شفعاؤنا عند الله قل أتنبئون الله بما لا يعلم في السماوات ولا في الأرض سبحانه وتعالى عما يشركون واف بود پارسا اجبلی خوده پارستناوی تشتید کن یه نب تشتکی زیانت گهینتوا و نل دنیای و نل آخرت مفایکید گهینته و او دبیجن هما ام پارستنا اوید هد کین دا و مهدر بو ملنک خوده بکن تو ای پیغمبر بجوان ارهینوی تشتیج مثلا وان مهدر چیا نیشا خودت دن یا نل عسمانا و نل عردی نزانت چنکی اگر هوا العردیان العسمانا هندک مهدر چی هبانا مهدر بو هوا بکن او اج هوا چیتر دوا نیاست و جا خوده پاکو بلنده اجوی تشتی اف بود پارسا اد پارستن دا بوی اد کنه هف پشک وما كان الناس إلا أمة واحدة فاختلفوا ولولا كلمة سبقت من ربك لقضي بينهم فيما فيه يختلفون مروف همیل سر ایک دینی بون کو اسلامه پاشیا و جک جدا بون و جا هندک جوان کافر بون و هندک مانل سر حقیه و اگرش بر هنده نبا کو خوده دلیوه یادای گناهکارا و اوزی وان اب گناهت وان عذاب نادت دا حکمت نافبرا وان دا ایتا کرن کن حق تیبچن و خدانت حقی رزگار ببن ويقولون لولا أنزل عليه آية من ربه فقل إنما الغيب لله فانتظروا إني معكم من المنتظرين واف کافرت رگدار ادبیجن پاده بلا نشانک و زانینک بو محمدی بیت و آیتک برچاو اج خدایوی کو ام پی بزانین او دگوتنا خدای حقا تو ای پیغمبر بیجوان اج خود پیوتر کسک تشت نبرچاف نزاند و جا اگر وی بوید او دویکت یا هین ات بیجن و اگر وی نوید او ایناکت و جا هین ای ملتو جاوری حکم خود بن ات نفبر موهو دا کو او ی نحق اجمع عذاب بدت و ی حق ابسر بخت هندی ازم از جاوری و چنده ما وَإِذَا أَذَقْنَا النَّاسَ رَحْمَةً مِّن بَعْدِ ضَرَّاءَ مَسَّتْهُمْ إِذَا لَهُم مَّكْرٌ فِي آيَاتِنَا قُلِ اللَّهُ أَسْرَعُ مَكْرًا إِنَّ رُسُلَنَا يَكْتُبُونَ مَا تَمْكُرُونَ و اگر ما خوشی و برفرهیک پشتی نخوشی و تنگاوی دا بود پاریسا هنگی او درویب آیتت خودت کن و یاریا بخوبت کن تو ای پیغمبر بی جوان بود پاریسا خود زیتر فیلیل هوت کت و هوا پلای گناه و ادکیشت و عذاب داد هندی ملیاکتت منه اتما هنارتین وان کریارت هین ادکانت نوی سنود پاریزن دا پاشی ام سراوان حسیبت گل هوا بکین هو الذي يسيركم في البر والبحر حتى إذا كنتم في الفلك وجرين بهم بريح طيبة
وفرحوا بها جاءتها ريح عاصف وجاءهم الموج من كل مكان وظنوا أنهم أحيط بهم دعوا الله مخلصين له الدين لئن أنجيتنا من هذه لنكونن من الشاكرين. گلی مروفا اوایل هشکاتیه هول سر پیره و تشت دیپ روید بد و تدریای دا اب گمی و پاپورا حتی دم کوهین چونه تیدا و او اب بایه که خوش پروید چو و کیف وان اوید گمی دا اب وی بایهات هر بایه که دجوار بگمی کفت و پیلش همی لایا و هاتن وان سیارا و لنکوان مسوگر بو کوته چون دور الوان گرتی وان اجدل گازی خود ابتنه کر و تشت وان اد پرسی وان هیلا و گوتن سیند بت اگر تو مجویتان گاویه یا امتی دا رزگار بکی امده اجوان بین یت شکرتت کن سراقنجیتا. فلما أنجاهم إذا هم يبغون في الأرض بغير الحق يا أيها الناس إنما بغيكم على أنفسكم متاع الحياة الدنيا ثم إلينا مرجعكم فننبئكم بما كنتم تعملون. و جادم خود او اجتانگاوی و نخوشی رزگار کرن هنگی او خرابی و گناهات عردیدات کن گلی مروفا هما خرابی سرداد چونا هوا هر بو هوا بخو ات زفرتا و ات جینا دنیای یا بروخت دا پرطالک بو هوا هیا پاشی دیماهی و زفرینا هوا بو نکمیا و جام ده بحث همی کریارت هوا بو هوا کین و ده هوا سراوان جزادین. إنما مثل الحياة الدنيا كماء أنزلناه من السماء فاختلط به نبات الأرض مما يأكل الناس والأنعام حتى إذا أخذت الأرض زخرفها وزينت وظن أهلها أنهم قادرون عليها أتاها أمرنا ليلا أو نهارا فجعلناها حصيدا كأن لم تغن بالأمس كذلك نفصل الآيات لقوم يتفكرون. هما مثلا جینا دنیای اوی مالو خملاهین شانازی پیدبن وکی مثلا بارانه که مج عسمانی اینای خاره و جا گلک رنگت شینکاتیت ناوک هلبوی پیشین بوین اجوی برهم مروف بخو ادکت قویت و اجی حیوان جت خون حتی دم خمل عردی آشکرات بد و خلک وی عردی هزرد کن کودشین وی درینو مفای بخو جوارگرن فرمانا مبت برنا وی شینکاتی و خمل عردی ابشو یان پروژ هات اینا ما او شینکاتی و دارو بار وکی تشتکی دری و بمفاله کرن هر وکی او شینکاتی و دارو بار بری هنگیل سر عردیشین نبوی و جا هر وصا تشتهین شانازی پیدبن اج خوشی و جوانی دنیای او جینا مینت
و خود دوی پیچ کت و کانه چاوا ما متلا و دنیای بو هوا گوت و راستیا و آشکرا کر گلی مروفا وصا ام هجت و آیتا بوی ملتی آشکرات کین یه هزرا خوته دا بکت و مفای دنیا و آخرت بخوجه ور بگیرد. والله يدعو إلى دار السلام ويهدي من يشاء إلى صراط مستقيم. و خدای هوا بوان بحشتا ود خوینت یتوی بوالیت خو آماده کرین و هچیوی بویتش بنیت خو او برویت دتا هدایت ویت انت سرک راست کو اسلامه. للذين أحسنوا الحسنى وزيادة ولا يرهق وجوههم قتر ولا ذلة أولئك أصحاب الجنة هم فيها خالدون. بوان خودم باورت قنچ پرستن و گهداریا خوده کری بحشت هیا و جوه پترجی کو بر خدانا وجه خوده یا ات بحشت دا و لیبورین و رازیبون خوده جی و چه رزیلاتی و ریرشینا گهتوان وکی کد گهت جهنمیا او خلق بحشتنا هر و هر دیت دا مینن. والذين كسبوا السيئات جزاء سيئة بمثلها وترهقهم ذلة ما لهم من الله من عاصم كأنما أغشيت وجوههم قطعا من الليل مظلما أولئك أصحاب النار هم فيها خالدون. و اویت الدنیای دا خرابی کرین و کافر بوین و بے امریا خوده کری او الاخرت جزای که خراب وکی کریارت خوده ورگرن و رزیلاتی و ریرشید گهتوان وان کسک نابت عذاب خود جوان بدت پاش اگر وی او عذاب دان هر وکی پارچه که شوا طاریف سر دم وانده هاتی او خلکی آگرینه هر و هر دیت دامینن. ويوم نحشرهم جميعا ثم نقول للذين أشركوا مكانكم أنتم وشركاؤكم فزيلنا بينهم وقال شركاؤهم ما كنتم إيانا تعبدون. و تو ای پیغمبر بحث و روژه بکه یا امرو و همیات دا بو حساب و جزادان کومت کهین باشی امت بجین وان یت شریک بو خود چه کرین هینو شریکت خویت هواش بلی خود پرستن بود کرل جه خوب بمینن داهم ببینن کانه ده چپ سر هوا ایت ده جامت نافبرا وانو شریکت وان دا جگ وکر و اوید پرستنش بلی خود بو هاتیه کرن خوشوان پرستوانت خوب بری کر وانگوتا پرستوانت خو هوات الدنیای دا پرستنا منت کر. فكفى بالله شهيدا بيننا وبينكم إن كنا عن عبادتكم لغافلين. ویجا خود بست ناف برا مو هوا دا شاهد بد راستی منت زانی کانه هوا چد گوتو چد کر و هم اجوه پرستنا هوا بو مکری اد بی آگه بوین. هنالك تبلو كل نفس ما أسلفت وردوا إلى الله مولاهم الحق وضل عنهم ما كانوا يفترون. الوجهي هر نفسك الكار خوي بري اتزفرت و بري خود داتا حال خو ولدیفوی کاری اد ایتا جزادان اگر باشی بد و اگر خرابی او همی بونک خوده حکم دادگر هاتن زفراندن و او تشته بود پریسا اج ببختیت کر
و جبلی خود پرستن بود کر چو ولوان برزبو. قل من يرزقكم من السماء والأرض أم من يملك السمع والأبصار ومن يخرج الحي من الميت ويخرج الميت من الحي ومن يدبر الأمر فسيقولون الله فقل أفلا تتقون. تو ای پیغمبر بجوان او کیش عسمانی رزقیت داتا هوا دم باران جد بارینت وج عردی دم شینکاتی جدر تخت و جاهین و حیوانت خوشیت خون و او گوه و چاوت هین بیستن و دیتن پیدکن و خوشی پیدبن ات دسته که دانه و او کیا مرن و جین ادگر دون همیه دا اب دسته وی و جایت زندی اجیت مری اد این تدر اجوانیت هینت زانن و نزانن جی و او کیا یه کار عرض و عسمانی و هر تشتکت ناف دا پریوت بد و کار هوا و یه همی چیکریا جی او دی برسو دانتا که اوی وی همیه دکت خوده و جاتو بی جوان اری ماهینش عذاب خوده ناترسن اگر هوا پرستنا تشتکی دی ادی گلوی کر. فذلكم الله ربكم الحق فماذا بعد الحق إلا الضلال فأنا تصرفون. وجاءو الله خدای هوا یب حقا یه گمان تدانه یه هجاک و پرستناوی بتنه بیتا کرن وجاماش حقیه درکوت اجبلین حقیه تشتکی دی هیا وجا چاوهیم برخو اج عبادت وی وردگرنا عبادت تشتکی دی يجبلي وي. كذلك حقت كلمة ربك على الذين فسقوا أنهم لا يؤمنون. وكيف بطبارسا كافر بوينو لسر شرك خماين وصا بيوا خدايتو حكموي السروان اب الجهات اويتش گهداريا خداي خودر كفتينا نگهداريه و كفر كرنا ابوي و او باوریب توحید خود نائینن و به پیغمبرینی محمدی جی صلاف لبن نائینن و کاری بسنتاوی ناکن. قل هل من شركائكم من يبدأ الخلق ثم يعيده قل الله يبدأ الخلق ثم يعيده فأنا تؤفكون. تو ای پیغمبر بجوان اری جوان خداوندت هیند پارسن ایک هیا تشتکی جچنایه بدت پاشی وی پیچ بکت پاشی دوباره وکی بری وی چکت و او نشن وی تشتی بیجن. تو ای پیغمبر بیجا خود بتنه یا چکریات آفرینت پاشی وان پیچت کت پاشی وان چت کت و وجا چاوهیم بر خوش حقیت دنا نحقیه. قل هل من شركائكم من يهدي إلى الحق قل الله يهدي للحق أفمن يهدي إلى الحق أحق أن يتبع أمن لا يهدي إلا أن يهدى فما لكم كيف تحكمون. تو ای پیغمبر بیجا اریج هف پشکت هین پارستن بودکن ایک هیا رینیشادان بوره که راست بکت او نشن وی چنده بکن. تو بیجوان خود بتنه یا یه بر مروف برزبوی اتدت حقیه اری کیش چیتره مروف دی کفتناوی بکت او بتنه رینیشادان حقیت کت یان اوش بر نزانین و بر زبون خو رینیشادان ناکت که او خداوندت هوانایت نرینیشادان دکن و نبری وان پریکت کبت.
اگر کس بری وان نده ترکه بجاهوت چیه چاوهین خوده اد این ریزا چیکریه توی و اوان نحکمک درسته وما يتبع أكثرهم إلا ظنا إن الظن لا يغني من الحق شيئا إن الله عليم بما يفعلون و پتریا وان دم صنما بخو ادکن خداوند و باورید اینن و او ده وان نزیکی خود کن اجبلی درو گمانه او دی چونا تشتکی دینا کن او بتشتکی مفایش راستی نادت هندی خوده ابوی تشتی اف بود پارسه دکن اج کفر و درو ی پرزانایا وما كان هذا القرآن أن يفترى من دون الله ولكن تصديق الذي بين يديه وتفصيل الكتاب لا ريب فيه من رب العالمين و نبویا بو کسی کو و قرآن جنک ایکیدیش بلی خود بیند چنکی کسک نشتوی چنده بکت بله خوده او اینای خاره راستی وان کتاب توی بری قرآن بو پیغمبر اینای نخاره اشکرات کت چنکی دین خوده ایکه و دو قرآن دا دیار کرن و برفره کرن وی شریعتی هیا یه خوده بو امت محمدی صفاف لبندانای گمان تدانینه و او قرآن ابو وحی اجنک خدای همی چه کریاهاتیه أم يقولون افتراه قل فأتوا بسورة مثله وادعوا من استطعتم من دون الله إن كنتم صادقين بلکی او دبیجن محمدی اف قرآن جنک خود چه کریه چونکی او دزانن که او جی وکی وان مروفه تو ای پیغمبر بیجوان و دهین صورتک بتنه یا وکی صورتت و قرآن بینن و هین پیغمت وی چنده داخازا هاری کاریش هجیه هین بشینه اجبلی خودش مروفه و اجنا بکن اگر هین اتراست گونه بل كذبوا بما لم يحيطوا بعلمه ولما يأتهم تأويله كذلك كذب الذين من قبلهم فانظر كيف كان عاقبة الظالمين بلکی وان لزت النباوری اینان دا کر دموان كفر أبوي كري يظانين والنجهشتيه اش بحث رابونا بتشتي مرنه وجزادانه وبحشت آگيري وتشتدي وراستيا ويتشتي اد كتاب دا جوان بوان بهاتيا دان هشتا بوان نهاتيا وهروسا ملتت بري وان جيد درو بكر بو وجاتو اي پیغمبر بره خوبده كان ديماهيا زوردارا چبو هر ایک جوان خود پرنگه کی براهیلا که ومنهم من يؤمن به ومنهم من لا يؤمن به وربك أعلم بالمفسدين وجملتتا أي پیغمبر هيا يه باوري بقرآن اد إينت وجوان هيا يه باوري بنائينت حتى أول سروي چنده اد مرتو راتبتا و خدایتا ابوان خراب کارا یتجزور داری باوری نائینن زانتره و او دیوان جزادت وَإِن كَذَّبُوكَ فَقُل لِّي عَمَلِي وَلَكُمْ عَمَلُكُمْ أَنتُم بَرِيئُونَ مِمَّا أَعْمَلُ وَأَنَا بَرِيءٌ مِّمَّا تَعْمَلُونَ و اگر وانتو ای پیغمبر دروین در خستی تو بیجه دین من و کار من بو منه و دین هوا و کار هوا بو هوایا نهین اب کار من اد اینا گرتن
ونازب كاره هوا اد إما جرتن. ومنهم من يستمعون إليك أفأنت تسمع الصم ولو كانوا لا يعقلون. وجي كافرا هنا يتجه خو اتدنا جوتنا تيا راست بل او نائنا سري اري في جاماتو اد شي دنگ خو بجهينيا كرا وجوصا تنشي بريفانجي بدايا هدايته اگر خود هدايته والنفيابت چونكي اوج جهداريا حقيت كرن وتناجهن. ومنهم من ينظر إليك أفأنت تهدي العمي ولو كانوا لا يبصرون. وجي كافرة هيا يبري خوت داتا و نشانت پیغمبرینی تا یا راست بل اوی روناهیا باوریه یا خود دایتا نابیند. اری و جاماتو ای پیغمبر اد شی چاوا بده یا کورا دا او ریک پی ببینن حروساتو نشی بری وان بده یا هدایت جی اگر وان شیانا دیتن نبت او چندت دست خود دایا. إن الله لا يظلم الناس شيئا ولكن الناس أنفسهم يظلمون. هندی خدایا ابتشتکی زورداری المروفانا کت کو گناهت وان زیده بکت یان خیرت وان کم بکت بل مروفن بکفره و به امریا خود زورداری الخود کن. ويوم يحشرهم كأن لم يلبثوا إلا ساعة من النهار يتعارفون بينهم قد خسر الذين كذبوا بلقاء الله وما كانوا مهتدين. وروجا خود وان بود پارسا بو حساب کومت کت هر وکی او بری هنگی اجدلی ویکا کرد اج روژه پیوتر ات دنیای دا نماین. هندک جوان هندک دنیاسن کاچاوا وان ات دنیای دا اکودو اد نیاسی. پاشی او نیاسینی هاتا برین و او دلی ویا نیاسینی نما. ابراستی اوت درو اب دیدار خود و جزادانا وی کری وان زیان کر و بری وان ادوی کاری دا يوان كري براستي نهت يدان. وإما نرينك بعض الذي نعدهم أو نتوفينك فإلينا مرجعهم ثم الله شهيد على ما يفعلون. أي پیغمبر يان ام ادجينا تدا هندك جوي يا ما گف پلوان كري دنيشا تدين یانجی بری ام وی چنده نیشاتا بدین ام دیتا مرینین و جا اد هر دو حالا دا مسلاوان دی بونک مبتن زفرت پاشی خود السروی کاری یوان ات دنیای دا کری شاهده تشتک جه البروی برزنابت و او دیوان سرا جزادت. ولكل أمة رسول فإذا جاء رسولهم قضي بينهم بالقسط وهم لا يظلمون. و بو هر ملتك بری هوا چوی گلی مروفا من پیغمبرک هنارتبو و جا اگر الاخرت پیغمبر وان هات هنگی حکم بدادیت نافبرا وان داد ایتا کرن ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين. و بتپارست ملت تای پیغمبر ادبیجن اری قیامت کنگیه اگر تو اویت بدیفته کفتین راست ادبیجن کو او دیت. قل لا أملك لنفسي ضرا ولا نفعا إلا ما شاء الله لكل أمة أجل إذا جاء أجلهم فلا يستأخرون ساعة ولا يستقدمون. تو ای پیغمبر بجوان از نشم زیانکش خو دیر بکم یان مفایکی بگهین مخو
او تنبت یا خود بو من حسکری کو بگهت من یان اجمن دیر کبت. بو هر ملتکی دمک هیا او تیدا بمرنو نمینن. و جا اگر دم نمانا وانهات ندلی ویکی اوت اینا هیلان و پاش خستن و ندلی ویکی اوت اینا پیش خستن. قل أرأيتم إن أتاكم عذابه بياتا أو نهارا ماذا يستعجل منه المجرمون. تو ای پیغمبر بجوان بجن من اگر عذاب خود بشو یان پروژ گهشت هوا و جا گلی تاوان بارا بوچهین لزل هاتنا عذابت کن. أثم إذا ما وقع آمنتم به الآن وقد كنتم به تستعجلون. اری پشتی عذاب خود بسر هوا داهاتی شنی هوا گلی بود پارسا باوری اینا الدمک باوری چم فای نگهین تا هوا و هنگی با هوا هاتا گوتن ویگا بهم باوریه پی ادینن و هوا بری هنگی لزلیت کرد. ثم قيل للذين ظلموا ذوقوا عذاب الخلد هل تجزون إلا بما كنتم تكسبون. هاشی بوان اوید بکفر بخود زورداری الخوکری هاتا گوتن هنطان بکن عذاب خود یا بردوام اری ماش بلی وان گناهت هوا اد جینا خدا کرین هین بتشتک دی اد اینا جزادان. ويستنبئونك أحق هو قل إي وربي إنه لحق وما أنتم بمعجزين. وبتقرست ملتي تاي پیغمبر بسیارا عذاب قیامتش تدکن کان او راسته تو ای پیغمبر بجوان ارسین دب خدای من او راستی او گمان تیدانینه و این خود بیزار ناکن و او جارکا دی هوا راکت و هوا جزا بدد چونکه هین یت دست ویدا و الجر حکموی. ولو أن لكل نفس ظلمت ما في الأرض لافتدت به وأسروا الندامة لما رأوا العذاب وقضي بينهم بالقسط وهم لا يظلمون. و اگر بو هر نفسك شرك و كفر اب خودي كري همي تشتل عردي هبا او شيا با پیشخو و دابا دا خو پی جوی عذاب بکرد او داوی هم يدد و اوت زورداری كري دمیدیتی عذاب خود بسر وان دهاتی وان کسر خدا کر و خود بدادی حکومت نافبرا وان دا کر و زورداری الوان نائتا کرن چونکه خود کسی جزانادت اگر بکاروی نبت. ألا إن لله ما في السماوات والأرض ألا إن وعد الله حق ولكن أكثرهم لا يعلمون. هر تشتكي العسمان و هر تشتكي العردي ملك خديا تشتكي جوان يه كسي دينينا نه هندي ديدار و عذاب خديا هر بسر بود پاريسا دا دئت بل پتريا وان راستيا و چنده نزانن. هو يحيي ويميت وإليه ترجعون. هندي خديا او جينه و مرنه تدت البرويا بزحمت نينا مريا پشتی مرنه زندي بكتوا و مراندنا وانجي البروي اگر وي او چندويا یا بزحمت نينا او پشتی مرنه دي زفرنا نكوي. يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين. گلی مروفا ابراستی شیرتا که جو خدای هوا بو هواهات بیره هوا العذاب خود بینتا و هواش گفاوی بترسینت
و قرآن و او آیت و شیرت تداهاتین و درمان نزانین و شرکه و همی دردا بودلا تداهیا او رنیشان داره بوی دی کفتنا و شیرت بکت و وی اجته چون رزگارت کت خدا او کرا قنجی و دلووانی بو خودان باورا و بحث وان اب تایبتی هاتا کرن چونکی او مفایی بخوجت بینن و کافر اجوه ادکورنه. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. تو ای پیغمبر بیجه بلا کیفوان بقنجی و دلووانی خوده بید و اسلام او هدایت و دین حق ی خوده دایوان چونکه او اسلام خوده بریوان دایه و او قرآنوی بو محمد صلاف لبن هنارتی چیتر جوه یا او کومت کن اج پرطال دنیای یکو ده پیچ بد. قل أرأيتم ما أنزل الله لكم من رزق فجعلتم منه حراما وحلالا قل الله أذن لكم أم على الله تفترون. تو ای پیغمبر بجوان ید کافری اب وحی دکن فیم بجن من افرسق خود با هوا اینا خاره اج حیوان و شینکاتی و خیر و خیراتا بجا هوا هندک بخو حلال کری و هندک حرام کری اره خود دستیری ابوی چنده دای هوا یان هم به بختی و درول سرناو خودت کن و او درول سرناو خودت کن. وما ظن الذين يفترون على الله الكذب يوم القيامة إن الله لذو فضل على الناس ولكن أكثرهم لا يشكرون. و اویت درویل سرناو خودت کن وی تشتیوی حرام نکری اجر رزقی و قویتی او اپن ناوی حرامت کن اره او چه هزت کن اجبر درو ببختیوان الرجا قیامت خود ده چلوان کت اره او هزت کن او ده الوان بورت و گناهت وان جیبت اندی خودیا خودان قنجی السر بنیت خو ات الدنیای دا لزل عذاب دانا وان ناکت یت درویش کی سویت کن و دلیوه یت دتوان بله پتریا مروفا سوپاسیا خود سر قنجی وینا کن. وما تكون في شأن وما تتلو منه من قرآن ولا تعملون من عمل إلا كنا عليكم شهودا إذ تفيضون فيه وما يعزب عن ربك من مثقال ذرة في الأرض ولا في السماء ولا أصغر من ذلك ولا أكبر إلا في كتاب مبين. و تو ای پیغمبر اد کارکی جکارت خدا نابی و تو چه آیتش قرآن نخوینی و کسکی جده امت کارکی ناکت چیه باش بد چیه خراب بد اگر عمل سر هوا شاهد نبین و نظانین دمهین دست ددنا وی کاری و جا وی کاری لسر هوات نویسین و ده هوا سرا جزا دین و تشتاکش زانین خدایت ای پیغمبر برزنا بد اشگرانی میری کهیر العردی و حتی العسمانی و تشتش همیا بچیکتر حتیش همیا مزنتر او همید کتابه که اشکرا دانه النک خدایتا زانین وی دور لگرتیه و قلم وی او نویسیه. ألا إن أولياء الله لا
خوف عليهم ولا هم يحزنون نهندي وليت خدنا چطرسش عذاب خد الآخرت السروانينا وأو أبخمناك بن السروي بارات الدنيا دا نجهشت يوان الذين آمنوا وكانوا يتقون وجسالوخت دوان وليا أوا وان باوري بخود إنا يو دي كفتنا پیغمبری وی كريا ادوي تشتيدا يأو پیجنك خود هاتي وان تقوايا خود دكر وفرمانتوي بجهة إنان لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم بوان وليا مزگینی جینا دنیای دا هيا ابوی تشتی وان پی خوش بد و خونا باش یا او خوبت بینن یا نهندک پیوت بینن جویه و مزگینی الآخرت ببحشت بوان هيا خود سوزا خونا گوهرتو لیونابت اوه سرکفتنا مزن چونکه رزگاریا جهر نخوشیه که و بدست و اینانا هر داخوازه که تدا هيا ولا يحزنك قولهم إن العزة لله جميعا هو السميع العليم و گوتنا بود پاریسا یاش درو ات در حق خوده دا و پرستنا وان بو صنما ادگل خوده بلاتا ای پیغمبر ابخمنه خط چونکی هزو شیانا تمامت دنیای و آخرت دا یا خوده بتنه و او گهدیر گوتنه توانا اب انیتو کریار توان ی پرزانایا ألا إن لله من في السماوات ومن في الأرض وما يتبع الذين يدعون من دون الله شركاء إن يتبعون إلا الظن وإن هم إلا يخرصون هر تشتكي العسمانة و هر تشتكي العردي هاي أجمليا كتو مروف أجنا و هر تشتكي دي هاي يخدية و اوت الدعايش ايكديش بلي خدت كان او دي كفتنا چد كان اجگومان پیوتر او دي كفتنا تشتكي دينا كان و هما دوي تشتيدا او بو خود پالدن او دروات كان هو الذي جعل لكم الليل لتسكنوا فيه والنهار مبصرا إن في ذلك لآيات لقوم يسمعون گلی مروفا خدای شف دای هوا داهین تیدا و حوین و جهر بزاف کرنا بو جیار تنا ببن و ی روژا دای هوا داهین تیدا ببن خودان دیتن و برگریانا رزق خو بکن ادجیک جدا بونا شف و روژا دا و دگوهورینا حال خلکی دل شف و روژه دلیل و هجت بوی ملتی هنا یه گوه بدت دلیلا و هزرا خود دا بکت و خود بتنه هجای پرستنه قالوا اتخذ الله ولدا سبحانه هو الغني له ما في السماوات وما في الأرض إن عندكم من سلطان بهذا أتقولون على الله ما لا تعلمون بود پاریسا گوت خود زارویک هیا وکی وان گوتی ملیاکت کچیت خودنا یان مسیح پر خوده خوده شوی هم یه پاک و پیروز بد او یه دولمند و بمنت جهر تشتکی هر تشتکی العسمان و عردیویه و جا چاوا اج تشتیتوی آفراندین وی زارویک دهبت و همی تشتیتوینا و هوا چو دلیل السر و دروینین یاهینت کن اره هنوی تشتیت چجه نزانن السر ناو خودت بیجن قل إن الذين يفترون على الله الكذب لا يفلحون
ببیجه هندی اون یت دروش کیسه خودت کن که زاروی کی بویت دانن و شریکا بوچیت کن نل دنیای و نل آخرت او ناگهنم مرادا خو. متاع في الدنيا ثم إلينا مرجعهم ثم نذيقهم العذاب الشديد. متاع في الدنيا ثم إلينا مرجعهم ثم نذيقهم العذاب الشديد بما كانوا يكفرون. اما او خوشیه که کرد اب کفر و درو خو ات دنیای داد بن پاشی اگر دمیوان اب دیماهی هات او ده زفرن نکمه پاشی هم ده عذاب جهنم دینوان اجبر کفر وان بخوده و نباوری اینان وان اب پیغمبرت خوده و آیت توی. واتل عليهم نبأ نوح إذ قال لقومه يا قوم إن كان كبر عليكم مقامي وتذكيري بآيات الله فعلى الله توكلت فأجمعوا أمركم وشركاءكم ثم لا يكن أمركم عليكم غمة ثم قضوا إلي ولا تنظرون. و تو ای پیغمبر بحث نوحی صلاف لبن ادگل ملتی وی بو کافرت مکه بکه دمی وی گوتی اوان اگر مانا منت ناف هوا دا و بیر اینانا من بو هوا آیت و دلیلت خود لسر هوا یا گران و مظم بد من یه خوهیلا یا پیویا خوده و جاهین کار خو بکن و گازی هف پشکت خو بکن پاشی کار خو البرخو آشکرا بکن و نوشیرن پاشی هین و عذاب و نخوشی بدن بر من یا هوت وید و هین دانه که بتنجی اجروج من نوهیلن. فإن توليتم فما سألتكم من أجر إن أجري إلا على الله وأمرت أن أكون من المسلمين. بجا اگر هوا پشت دا گازی من هندی ازم من دا خازا چه کریاش هوا نکریه چونکه خیر و کریا منش خوده پیوتر لسر کسی نینه و فرمان المنهات یکرن کو از خوب دست حکمی و بردم. فكذبوه فنجيناه ومن معه في الفلك وجعلناهم خلائف وأغرقنا الذين كذبوا بآياتنا فانظر كيف كان عاقبة المنذرين. وملت نوحی او دوی تشتی دا یوی بوان اج خود وگو هستی دروین درخست اینا ما او و هچی باوری ادگلوی اینای ادگمی دا رزگار کرن و ما او الجه درو کرا عردی کرنا جیگر و اویت درو آیتت مکری مخند قاندن به جاتو ای پیغمبر بر خوبده کان دیماهی اوی ملتی اوی پیغمبر وان اوج عذاب خود ترساندین چبو. ثم بعثنا من بعده رسلا إلى قومهم فجاءوهم بالبينات فما كانوا ليؤمنوا بما كذبوا به من قبل كذلك نطبع على قلوب المعتدين. وشي پشتی نوحی مهندک پیغمبر وکی هود و صالح و ابراهیم و لوط و شعیب و هندک دی بو ملتت وان هنارتن. بجهر پیغمبره که پنیشانت آشکرال سر پیغمبرینی آخو بو ملت خوهات. بجانب و یک و او باوری ابو بینن یا ملت نوحیویت بری وان درو پیکری. و کان چاو خود ختم الدلت وان ملتا دا و جوان باوری نه اینا
وصا خود ختم الدلت وان جيت دات يتوكي وانو پشتي وان هاتين اجوان يتبل تخيبت خود داناي وگهداريا پیغمبرت خو نكري ادوي تشتيدا يوان بريوان دايه وكي جزا بوان اجبر قلنهت وان ثم بعثنا من بعدهم موسى وهارون إلى فرعون وملئه بآياتنا فاستكبروا وكانوا قوما مجرمين وشي پشتی وان پیغمبرا ما موسى و هارون صلاف الهردوا بن بو فرعوني ومظنت ملتوي اب آيات الراستي وان بجهينن هنارتن اینوان خوش قبیل کرنا حقی مزنتر لیکر و او ملتک بط پرس و توانبار و دروکر بون فلما جاءهم الحق من عندنا قالوا إن هذا لسحر مبين بجدم او حقی موسى پیهاتی بو فرعونی و ملتوی هاتی وانگوت او آیت موسى پیهاتی اما سیر بندیه که آشکرایا قال موسى أتقولون للحق لما جاءكم أسحر هذا ولا يفلح الساحرون موسى اپ من دهوشی وش گوتنا وان گوت ارهینت بجن حقیه دم بو هواهاتی او سیر بندیه کاشکرایه بره خو بدن سالوخت توی یا بو هواهاتی دبینن او حقیه و سیر بند بمرات ناکون و الدنیای و آخرت بسر ناکون قالوا أجئتنا لتلفتنا عما وجدنا عليه آباءنا وتكون لكما الكبرياء في الأرض وما نحن لكما بمؤمنين وفرعوني وملاتي ويقوت موسى أريتوهاتي دا برمج پرستنا ويتشتي ورگري يما بابت خل سرديتي ودا مزني ودا سهلا داريت عرض مصري دا بوتا وهاروني بت وام باوري نائنين وهين هردو پیغمبرن بوما هاتين هنارتن دا ام پرستنا خود بتنه بكين وقال فرعون ائتوني بكل ساحر عليم وفرعوني قوت هر سيرا بندكت سيرا بندية دا شارزابت هم بومن بينن فلما جاء السحرة قال لهم موسى ألقوا ما أنتم ملقون بجدم سيرا بند هاتين انك فرعوني موسى قوتوان فينوان قبالو وريست جل هوا هين پاوجن عردي فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين دموان وريسو قبالت خو هافتين موسى قوتوان اواهم پهاتينو هوا هافتي سيرا بندية اندي خوديا دیوی پیچ کت اندی خوده کاروی چاک ناکت یب خرابیت عرض خوده دا بگریت و بکرنا گناه خرابکاریت دا بکت ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون و خوده وی حقیه یا از بو هوا جنکوی پیهاتی مکمت کت و او اب پیو و فرمان خو وی حقیب سر نحقیه هود ایخت اگر خود توان بارد گناهکار اجملت فرعونی پی نخوش بدجی فما آمن لموسى إلا ذرية من قومه على خوف من فرعون وملئهم أن يفتنهم وَإِنَّ فِرْعَوْنَ لَعَالٍ فِي الْأَرْضِ وَإِنَّهُ لَمِنَ الْمُسْرِفِينَ
و جدگل وان هیجت و دلیل جیت خود داین موسای صلاف لبن اجدونده ها ملتوی اسرائیلی پیوتر کسی باوری پی نئینا و او اج فرعونی و مظنت ملتوی ده ترسیان و بعذابدان اوان اد سر دا ببن و بری وان جدین وان ورگیرن و هندی فرعون خو مظنت کت و او تعردی دا یک کتک کاره و هندی او جوانا ید کفر و خرابکاری دا بل تخیبا اتدانن. وقال موسى يا قوم إن كنتم آمنتم بالله فعليه توكلوا إن كنتم مسلمين. و موسى قوت أي ملت من اگر هوا باوری بخوده هيا هين خوبوی پشت گرم بکن و هين خوب هیلنا پیویاوی و اگر هين اد امروی دانه و گهداریاوی ادکن. فقالوا على الله توكلنا ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين. اینا ملت موسی گوتوی مخوهیلا پیویا خوده بتنه و مکار خو الپسارتوی خدای ما توان ابسر من نایخه و جا او چنده بوما ببتا فطنت دینی دا یان کافر ابسر کفتن وان اد سر دا بچنو بیجن اگر اول سر حقی بانا نتشکستن. ونجنا برحمتك من القوم الكافرين. و بدلوفانی خو تو مجملت کافر اج فرعونی و دستکاوی رزگار بکه چونکی وان او ابکارت زحمت ادواستاندن. وأوحينا إلى موسى وأخيه أن تبوأ لقومكما بمصر بيوتا واجعلوا بيوتكم قبلة وأقيموا الصلاة وبشر المؤمنين. وما وحي بو موسى برايوي هاروني هنارت كوهين هندك خانيا بو ملت خل مصر بدانن داو بو هوا ببنت جهه خو پارستن و وحويانه وهين خانيت خو بكنت جهه كرنا نويجال دم ترسي وهين نويجت فرل دمت وان بكن و تو مسگینی بسر کفتنا مسوگر و بخیرکا مزنش خوده بده وان خودم باورد گهداریا خودت کن. وقال موسى ربنا إنك آتيت فرعون وملأه زينة وأموالا في الحياة الدنيا آتيت فرعون وملأه زينة وأموالا في الحياة الدنيا ربنا ليضلوا عن سبيلك ربنا اطمس على أموالهم واشدد على قلوبهم فلا يؤمنوا حتى يروا العذاب الأليم. وموسى قلت خدای ما تخمل مال دجينا دنيا داي فرعون ومظنت ملتوي وان شكرت نكريا بلكي وان او مال بو اد سردا برنا خلقي بكار إنايا خدای ما تو مال وان پیچکه دا او مفاي جنبينن و تو ختمل دلت وان بده دا او بو باوريه فره نبن چونكي او باوريه نائنن حتى او عذابا دجوارو بإيش نبينن. قال قد أجيبت دعوتكما فاستقيما ولا تتبعان سبيل الذين لا يعلمون. خدای گوتوانه براستی نفرینا هوا هر دوا بالجهات و او ابخو موسی نفرینت کر و هارونیت گوت آمین لو نفرین بو هر دوا هاتا پالدان و جاهین بمینل سردین خو و بردوامی بدن گازیا خو بو فرعونی و ملتوی و این دیچونا ریکاوی نکن ی راستیا سوز و گفا من نزاند.
وجاوزنا ببني إسرائيل البحر فأتبعهم فرعون وجنوده بغيا وعدوا حتى إذا أدركه الغرق قال آمنت أنه لا إله إلا الذي آمنت به بنو إسرائيل وأنا من المسلمين. ومدريا أب إسرائيليا دابرين حتى أو جدر باز بوين وفرعوني ولشكريوي أجزور داريو تعداي داب ديفوان وانجي دا درياي حتى دم خندقين أب فرعون را جهشتي ويقوت من باورينا وجوي خداي بفتر إسرائيليا باوري بإيناي شو خدايت دي يت حق نينن وأز جوانم يت باوري بتوحيد إيناي وخب دست خدي وبرداي. الآن وقد عصيت قبل وكنت من المفسدين. شني أي فرعون پشتی مرن اب سرتدا هاتی تو باوری بخودت اینی و بری عذاب خودت بگهتتا تا گهداریا وینت کر و تو جوان خراب کارا بوی یت بری خلکیش رکاوی اتدا پاش. فاليوم ننجيك ببدنك لتكون لمن خلفك آية وإن كثيرا من الناس عن آياتنا لغافلون. بجا افرو ام دی لشتا دانین سرجه که بلندش عردی ده چیه باور نکد کتوی مریتا ببیند و دا تو بوان مروفت پشتی تجی اد این ببی عبرت و نشان و هندی پتریا مروفانا اجهجت و دلیلت ما اد بی آگهن هزرا خود داناکن و مفایی بخوشیورنا گرن. ولقد بوأنا بني إسرائيل مبوأ صدق ورزقناهم من الطيبات فما اختلفوا حتى جاءهم العلم إن ربك يقضي بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون. وبراستی ما اسرائیلی الجهه که چاکو هلبجارتی الولات الشامي ومصر دانان وما جرزقه که حلال و پاقج یکوش عرد پیروز درد کهوت داوان بجاوت مسلا دین خدا جک جدا نبون حتی او زانین بوان هاتی یا کوپیتوی بو او وان بگهین تا ایک و جوی زانین بحث هاتنا محمدی بو صلاف لیبن یا کود تورات دا هاتی اندی خدایتا یا ای پیغمبر روژا رابون ده حکمی ادوی تشتیدا ادناف برا وان دا کت یا او تیدا جگ جدا بوین. فإن كنت في شك مما أنزلنا إليك فاسأل الذين يقرؤون الكتاب من قبلك لقد جاءك الحق من ربك فلا تكونن من الممترين. بجا اگر تو ای پیغمبر اد گمان دابی اجراستی وی تشتی ما بوتا گوتی تو پسیار وان بکا یت بری تا کتاب خواندی اج خدان ده تورات و انجیل هندی او چنده اد کتابت وان ده هاتیه حقی اج خدایتیا بوتا هاتیه و تو پیغمبر خودی و اف جوهی و فالا راستی و چنده تزانن و سالوخت تا ده کتابت خدات بینن بله کافری پیت کن بجا تو جوان نبا یدخو اد راستی و درستی و چنده ده بگمانت ایخن و ارمانج اجوه آیت اوه اب شهدایا جهی و فالت کتابی چه هجت بو بط پریسا نمینت.
ولا تكونن من الذين كذبوا بآيات الله فتكون من الخاسرين. و تو ای پیغمبر جوان نبا یت دروب آیت خوده کری و جا تو ده جوان زیان کارا بی یت خوده لب غضب خاطی و او عذاب داین. إن الذين حقت عليهم كلمة ربك لا يؤمنون. اندی اون یت پیوا خدای تا ای پیغمبر السر اب جهاتی و اوان اجدلووانیا خود در بخد و عذاب بدد او باوریه بدلیلت خود نائینن و باوریه بتوحید وینائینن و قارب شریعت ویناکن. ولو جاءتهم كل آية حتى يروا العذاب الأليم. اگر خو همی آیت و شیرت بوان بینجی حتی او اب چاف عذابا اب ایش نبینن هنگی شنی او باوریه ادئینن و باوریه وان الویدمی مفاینا گهین توان. فلولا كانت قرية آمنت فنفعها إيمانها إلا قوم يونس لما آمنوا كشفنا عنهم عذاب الخزي في الحياة الدنيا ومتعناهم إلى حين. نبویا کو خلق جهکی باوری اینا بت دموان عذاب دیتی و هنگی باوری آوان مفاگهانت بته ملت یونس کرمتهایی تنبت دموان زانی عذاب دبسر وان دائت وان اجدل توبه کر و جا دم راستیا توبه وان اشکرابوی خود عذاب و شرمزاری جسر وان را کر پشتی کو نزیک بوی بسر وان دا بیت وی او ات دنیای دا هیلان دا او خوشی حتی دم مرنا خوب بن. ولو شاء ربك لآمن من في الأرض كلهم جميعا أفأنت تكره الناس حتى يكونوا مؤمنين. و اگر خدای تای پیغمبر ویا با کو خلق همی باوری بینن همی پیگ و دا باوری بوی اینن یا تو پیهاتی بلوی حکمتا که دوی چنده دا هیا لو یوی بوید او بروی تدتا هدایته و یوی بوید او شرک راست برزد کد الدف حکمتا خو و دشیانتا دا نینه و تو کتاکی المروفا بکی حتی او باوری بینن. وما كان لنفس أن تؤمن إلا بإذن الله ويجعل الرجس على الذين لا يعقلون. و نبویا بو نفسک کو بدستیریا خود باوری بخود بیند و جاتو خو ابوی چنده و نواستینه او خما خوده و خود عذاب و شرمزاریت دتوان یت خود فرمانوی نگهینن. قل انظروا ماذا في السماوات والأرض وما تغني الآيات والنذر عن قوم لا يؤمنون. ای پیغمبر تو بیجا ملت خو هین هزرا خو بکن و عبرت جوان آیت خوده ید آشکرا بگیرن ید کل عصمان و عردی هین بله او آیت و عبرت و پیغمبرت بنیا اج عذاب خودت ترسینن مفایی ناگهین نوی ملت باوری پوی چنده نبت اج بر پشدان و رگداریاوان. فهل ينتظرون إلا مثل أيام الذين خلوا من قبلهم قل فانتظروا إني معكم من المنتظرين. دی جماعه و چاوری تشتکیت کن اجبلی هنده و روژه که بسر وان دا بیت او عذاب خوده بچاف ببینن و کی وان روژه بسر وان درو کرت بری وان دا هاتین. تو ای پیغمبر بجوان و جاهین چاوری عذاب خوده بن اجید گل هوا اجوانم ید چاوری عذاب دانه هوا. ثم ننجي رسلنا والذين آمنوا
كذلك حقا علينا ننجي المؤمنين. پاشیان پیغمبرت خو اوید گلوان باوری اینای رزگارت کین و کانی چا آمه اوید ها رزگار کرن اروساش قنجی و دلووانی خو ام دیتا ای پیغمبر و اوید باوری بتا اینای جی رزگار کین. قل يا أيها الناس إن كنتم في شك من ديني فلا أعبد الذين تعبدون من دون الله ولكن أعبد الله الذي يتوفاكم وأمرت أن أكون من المؤمنين. و ای پیغمبر بجوان مروفا اگر هین بگومان بن ات راستیا دین من دا یه از بره هوا ات دمه کو اسلامه و ادمانا من یا مکم دل سر وی دینی و هوا دوید بره من جوار گرن هندی ازم اب چه حاله هبت از پرستنا تشتکی اجوان ناکم یتینش بلی خود پرستنه بود کن بلی از ده پرستنا وی خدایی کم یه هوا دمرینت و رحت هوا دستینت و فرمان یال من هاتیه کرن و از جوان بم یت باوریه پی ادئینن. وأن أقم وجهك للدين حنيفا ولا تكونن من المشركين. و کتو ای پیغمبر راست خل سر دین اسلام بگره و بر خوشیور نگیره جهیاتیه یان فلاطیه یان هر دینه که دی و تجوان نبه یت هندک شریکا بو خدای خود پرستن دا اتدانن اگر دی بیشتی چویا و اگر چه اف گوتنا بو پیغمبری صلاف لیبن اد ایتا آرسته کرن بلی او بو امتی همیه. ولا تدع من دون الله ما لا ينفعك ولا يضرك فإن فعلت فإنك إذا من الظالمين. و تو ای پیغمبر اجبلی خود گازی و دعایش ایک دی نکه نج صنما و نه اج چه خداوندا چونکی نه او چه مفاید گهینن و نه چه زیانه و جا اگر توکر و اجبلی خود تا دعا اجوان کر او هنگی تو ده اج مشرکا بی ید بشرک و نگهداری زوداری الخوکری. وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ وَإِن يُرِدْكَ بِخَيْرٍ فَلَا رَادَّ لِفَضْلِهِ يُصِيبُ بِهِ مَن يَشَاءُ مِنْ عِبَادِهِ وهو الغفور الرحيم. و اگر خود نخوشیه که بگهین تا اجوی پی وتر کس نینوی چند راکت و اگر وی برفرهیک بوتویا کس نشت وی اجتا وگرد خود خوشی و نخوشیه اددتاوی وی بویتش بنیت خو و او باش گناه جبره گناه توبه کرانه یه دلوانکار ابوی یه باوری پوی ادئینت. قل يا أيها الناس قد جاءكم الحق من ربكم فمن اهتدى فإنما يهتدي لنفسه ومن ضل فإنما يضل عليها وما أنا عليكم بوكيل. تو ای پیغمبر به جوان مروفا اپراستی پیغمبر خود ابوی قرآن بو هوا هاتیه یا کرکا هدایت هوا تیدا هاتیه آشکرا کرن به جهت چیب هدایت خود هات سره او برهم کاروی بوی دزغرد و هچیش حقی لادت و سر برزبون یه مجدبت اما زیانا برزبون وی بوی دزغرد و از السر هوا وکیل نینم و هم باوری بینن بلکی هم از پیغمبرم از وید گهین مهوا یا از پیهاتی مهنارتن.
واتبع ما يوحى إليك واصبر حتى يحكم الله وهو خير الحاكمين. وتو أي پیغمبر دي چونا وحيا خود بك يا أو بوتا أدهنرتو كاري پي بك وتو بهنا خل سروان فرح بك يد گهداريات دكان حتى خود بحكم خو حكمتنا برا تا واندا بكت او چترين حكم دارانا چنكي حكموي داديا تمام تدا هيا.